ہندوستان لدھیانہ مز گئی کم اخ لڑکی اس تمس گو انتقال یم سات تمس انتقال گو نا سوس نی مسلمان ہز سوس گورن ہز تم آئی پن مذہب اعتبار تم سے زالان تمن پن مذہب اس پن مذہب لکن دین کم ولی دین پن پن طریقہ یم سات تمو ان زالنے خاطر نارے کورک تیار نار چھ زالان امس نار اصلی کران نار چھ بالکل اصلی کران لوگ گئی حوران دکھ ہت نارے چھ زالان امس کیا چھ نار زالان کہین تمو پن تم بڑ بڑ سادو جوگی اینک تمو کر معائنہ دکھ ہت یہ کیا دلیلا نارے چھ زالان دنیا نار امس کیا چھ نار زالان یم سات تحقیق کرک اخ بڑ بار جوگی آو دکھ امس کمر چھ گرس مز تک ہیو تلوشی تلوشی ہیو امس کمرس مز اوئے تم چھان ہندس کمرس اتن کہین تیت کان چیزا یم سات باسا کیا دلیل چھ تم چھان اکی جائے وشت بو پرون مکان اس لب چھ ات لیومت لیومت دک اتن کھنو سا تم کھنان کھنان ات درو تاک تاکس اندر قرآن پاک بیچ جائے نماز یم سات و جائے نماز قرآن یہ گور ان پتہ دکھ یہ عربی کیا تھامت یہ بدلی کس تان زبانہ یہ کیا سنا اخ زانن وول تمن مز دکھ تہ پتہ یہ کتاب کس یہ مسلمان ہز کتاب قرآن پاک وہ یہ مسلمان بنم تیس باسان یم سات تم پور یقین گو یہ مسلمان کور سہ کر مسلمان حوال سہ کر اصل پہ دفن یم سات سہ دفن آئی کر اطمینان سان گئی سہ قبر مز دفن کہین تہ دشواری آئی قبر مز یہ ہو اللہ تعالیٰ ہن یس مین یہ مومنا اس امو چوری چوری اسلام کورمت قبول یس دینس پہ پکن واجن دنیا کے انسانو تمام طاقت کرو استعمال نہ کور کھوسن مشن دنیا کس نارس حوال کرن کیا اگر تھی تمام طاقت کرو استعمال تہن حرب گسن ناکام گو نبی کے غلاموں کا کفن میلہ نہیں ہوتا ہے